T H N news. Waggan ۾ UC Chaudhro ۾ Pakistan peoples پارٽيء جي نامزد اميدوارن پاران مخالف اميدوارن کي شڪست ڏيڻ لاء ڀرپور چونڊ جاري، پيپلز پارٽيء جي نامزد اميدوارن ڊسٽرڪٽ ڪائونسل جي وڪيل عاشق علي جتوئي، چيئرمين جي سردارزاده دانش خان تنيو، وارڊ نمبر هڪ جي ڪائونسلر سرتاج احمد تنيو ۽ وائيس چيئرمين جو اميدوار نصرت حسين سومرو ۽ ٻين جي پاڪستان پيپلز پارٽيء جي سينيئر اڳواڻن سردار الطاف حسين تنيو، ممتاز علي محنتي، مير مظهر سومرو، رئيس علي گل مغيري، اختيار علي جتوئي سان گڏجي يوسي چودورو جي مختلف ڳوٺن ڪوٽ تنيو، لالو ماشي، ميمڻ سميت مختلف ڳوٺن ۾ چونڊ مهم جي سلسلي ۾ ڳوٺاڻن سان ملاقاتون ڪري کين ووٽ ڏيڻ جي اپيل ڪئي. جڏهن ته ڳوٺاڻن پاران کين ڀرپور موٽ ڏيندي ووٽ ڏيارڻ جي خاطري ڪرائي ڇڏي. ان موقعي تي اڳواڻن سردار الطاف حسين تنيو، وڪيل عاشق علي جتوئي ۽ سرتاج احمد تنيو چيو بلدياتي اليڪشن ۾ اسان کي پنهنجي عوام پاران ملندڙ ڀرپور موٽ ڏسي مخالف اميدوار ورڪ به نٿا ڪري سگهن، عوامي طاقت ذريعي مخالفن کي بدترين شڪست ڏينداسين، اسان کي پنهنجي يوسي جي عوام جو خيال آهي، ڪيترن ئي ڳوٺن ۾ ترقياتي ڪم ناهن ٿي سگهيا، بلدياتي اليڪشن ۾ پاڪستان پيپلز پارٽي يوسي جي چئني وارڊن تي ڪلين سوئيپ ڪندي يوسي چودورو جي سمورن ڳوٺن ۾ اليڪشن کٽڻ بعد رڪارڊ ترقياتي ڪم ڪرايا ويندا.